আমরা জানাও জানা শিরিক ওয়াহদাত সগীরাত মিনাল সমস্ত জিন্দেগির গুনাহ আল্লাহ রহমতে তওবা ওয়াসিনা মুদল্লাত সবর তওবা আল্লাহ রব্বুল আলামিন বলতেন সালামিয়া بلا شريك الفرد أكادت المدينة محمد رسول الله صلى الله عليه وسلم محمد وغل كعبة رسول وليدل توكل خلفاء راشدين مشرق تكينا مغرب شمال تكينا جنوب بالبلد وتمت محمد من يبدي من الله تمام وفاق المسجد الليل سلطان رب القادر الذي قدمت التكلة سازل الصبر تنسى سادوجي القربان الليل سلطان اللهم آمين